نازش، اڃا به وقت اٿئي، سوچي وٺ، هتي رهي پئو. نه ملهار، مان هتي نٿي رهي سگهان. ڪلهه رات مون کي ڪڪر پاڻ سان گڏ ويهي ماني کارائي ۽ پهريون دفعو مون سان پيار سان پيش آيو. خدا ڪندو ته توکي تمام جلد اهي سڀ خوشيون ملنديون، جن کان تون محروم رهي آهين. رازن هڪڙو ڪم تو حوالي ڪيان. جيڪڏهن ڏينهن ٻن ۾ ڪرين ته ٺيڪ آ، نه ته اهو ڪم مان پاڻ ڪندس. حڪم ڪيو منصور خان، جيڪڏهن ڪم اسان جي وس جو هوندو نه ته گهٽ نه ڪنداسين. اها خبر اٿئي ته تنهنجي شادي ڪڏهن ٿيندي؟ في الحال ته چارو طرف دشمنيون هلن ٿيون، اها ختم ٿئي ته پوء شادي جي باري ۾ سوچينداسين. پوء ته تنهنجا اڇا وار ٿي ويندا. مير شاهنواز کي تڏهن ڦاسائيندو جڏهن هاشم ۽ پنهل انهي جي چوڻ ۾ اچي ويندا. سوٽ، منصور خان وڏو جادوگر آهي، جنهن مون جهڙي ظالم شخص کي ميڻ ڪري ڇڏيو. پوء سوچ ته اهي هاشم وارا ان جي سامهون ڪهڙي حيثيت رکندا. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.